حدیث مبارک کے راضی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پا منبر ناس دا نبی کریم صلی اللہ علیہ وسلم وسیر آگے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ توئی ویدا زما دا بابا منبر دی ویزان لمنبرو گورا و پاگی تقریر کوا زما دا بابا دا منبر نراکوش عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ راکوش ولاړ دی ویتا تا دا چاوینی دا خبر چاکڑی دا وینا دا زما خپل خبر وی صحیح دا دا ستا دا بابا منبر دی او چستا اجازت نشتا نکومتا اگا ورط بیاوی وخی اگا بیارا و منبر کے ناس تقریر شروع کو خلق تیوی وینا را کزک شما چی دا چا دا بابا منبرو اگر آتوی چی مکم راکوش اس چی دا چا دا بابا منبر دی اگا بیا اجازت کو نبیا و ختم یقینو کئی چی دا دیر پاک منبر دی دین دا امت دا سی اصلاح کڑی وا دا دسی ہستی وا چی دا منبر پخ کلے ہو دا منبر یو رونق معاذ رضی اللہ تعالیٰ عنہ یمن تلے گو دسی ورسر لاڑ چی روز خطوی ای معاذا شاید چی زما پا قبر بدیش چی واپس رازی دا یمن نا یار معاذا منبر بئی و زینت دا منبر بئی رابشی پا مسجد نبوی کے ووگرزی منبر با اوینی خود منبر خکولا بنی گورے وہ با گوری پا مسجد نبوی کے مزار بئی خو یار دا مزار بدی معاذا فبکا لفراق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیری وجڑل نبی علیہ السلام دا فراق دا وجنا نبی علیہ السلام ورطوی مجاڑا معاذا مخفکے گا ما سر با قیامت کے تاسو ٹول نزدی صحابی راگے ارخ کلے دورو اللہ حبیب قیامت پا کل رازی کل برازی نبی علیہ السلام ورطوی تیارے دے سکڑے تیارے دے کڑے نور تیارے میں نشتہ دے وی تاثر میں دیر امین دے نبی علیہ السلام ورطوی المرء مع من احب سڑے بدا اغا چا سری چی دے چا سرے پا دنیا کی بھی مطلب دا ما سر دا مین دی دا آخرت دا نجات ذریعہ دا ما سر با یوزئی نن جم سڑے مسجد نبوی تا ورش منبر شتے محراب شتے موتکف شتے اعتکاف سے بیوینی محراب بوینی منبر بوینی دیر با پا مسجد نبوی کے وگرزی منبر تا بگوری و زینت پا بھی نہیں محراب تا بگوری و زینت با نہیں آخر کے با پا مزار باندی تیر شے ادب کا مقام آیا جہاں محمد مصطفیٰ کا مزار آیا آخری مرحلہ سڑے پا مزار تیر شی موتکف تبگوری امام الانبیاء بنی منبر تبگوری و پا منبر بنی پا آخر کے با پا مزار تیر شی دادا اغا منبرو پا دی با امام الانبیاء تشریف فرماؤ دا قوم اصلاح با کولا دا قوم رہنمائی با کولا قوم تی ڈیوی ورکڑلی ڈیوی دا سی اصلاحی دا قوم اکڑلا دا سی شاگردانی پا دنیا کے تیار کڑل چی دنیا دا سی شاگردان لیدلی ہم نو چی دا اغی منبرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم شاگردان پیدا کڑل کم اصلاحی دا قوم اکڑلا عجیبہ ہستی